Mesîh kanî însanî exres bi ziman kira. Em ê niha bi hev re bixwînin Mesîh çû mucîze bo însanî re çêkir. Kij Încîl me te de bixwînin Îsahê nehê de ayetê 32 de heta 34ê çar eded in. وما إن خرج حتى جاءه بعضهم بأخرس يسكنه شيطان. يعني مسيح دركت وملات ياكينو مسيح را أخرس وشيطان تدري. فلما طرد الشيطان تكلم الأخرس. پشتی مسیح و پشتی مسیح شیطان جوی انسانی درخست چه بی؟ و انسانی اخرس دنکر. فتعجبت جموع وملات عجبه خولینو چو بی او وی اخرس او قصصول اخرس و هرودان دكه يعني پر سلوك مازنه. فدوی مسئله دو انه هاو انسانه وی اخرس شیطان تدو بی پشتی مسیح و شیطانش درخست فهو و انسانی اخرس دنکر. اوكي لانه الشيطان تدا ولما وانو ببي. وقالوا ما شواهد مثل هذا قط في اسرائيل. جو تشتي انا ملات بقول انه ملات عجيبه خالي نو جو ما تشتي انا شي كوكل اسرائيل جرى ناديه يعني. اما الفريسيون فقال الفريسيون ابناء حزبك يهوديه الاسرائيل سياسي حزبك سياسي يهوديه اسرائيل جوتن انه يطرد الشياطين برئيس الشياطين. قاف الشيطان برئيس الشياطين بسروك شيطان طردك. هاونا تمي شو معناه انه قيمته گندیا دانت و سلطه تم دست گندیا دا به و در ولومه شوري حق نذكرن نادا قد مسيح انه شوري خدايا وخدات گنده دا وكوري مرض که اعتراف نذكرن كوك ولومه و شورنا وانا قد فمسيح شوري خدايا خدا و شوري خوياكن فخدا تصر عرضه بصورتين انسان وفي معجزات ناكرن. فإيمانتا بيسوع المسيح تا خلاص دكه هرو يام دبینن بوی اخرس مسیحش کنه بدن که دعایله تا ماله تا بلکه تشندن انا مسیح دخوازه چه که او بکه لما دلی تا دخوازه نبزوره مثلا درو دلی خوش مسیح را بکه مسیح واره در باز دلی تا ببه ماله تا ببه ایواگیا عجر بکه دلی که عجر بواده افکار عجر بواده ماله تا عجر بکه رزگار بکه ماله تاش هر تشتکی پیس. و هم دبینن نفس دوی صاحه نهدو ویدیو بری ویدیو بری و ساکن وینه ببینن مسیح دو کور بچعف کرن لفداره اخراس هش بالزمان به قيزا رئيس مجمع مربي مسيح شي جن رح جنبه الجندي فتلون يعني جنبه هش بعيشه ونزيفة الدم جنگ كابي تمي فيرا نزيف دموي چه بيش داو دو سالو دو تمي وانا بس دسته خواگان تانو که گلویه مسیح فقط چه بی هاوجی ایمانه گندیه. اره پر او ما خواندن یکی مشلول هبی هاوجی مسیح دسته خواگاند گنده هاوجی چه بی فویدونه بری و ساکن وینه وانجی ببینن و ساعتا پر خوش اید خوازه انجیل بخوینه کنش مرا سرخواست رقم داده بشینه و از جیب سرطارت کم کتاب بلاشه بخوین دعا بکبان خدای که بوار در بس حیاته مبره کلمه مینه خدای التامینه اما بشوره بوش و فردا ویدا تش هر عیدا بمینه. ساعتا تا خوش.